کوئٹہ ءِ دمگ ہزار گنجی ءَ ناشناسیں مردماں بیکری دکان ءِ مالک ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سرا آ بیران بیتگ، جبکہ یک راہگیرے ٹپی بیتگ۔ بیران بیوکیں بیکری مالک ءِ پجار احتشام ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءَ ویل ءِ درگت ءَ گیشیں پٹ ءُ پول بندات کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ راجی کفایت شعاری گامگیجانی حوالہ ءَ ہاسیں شور ءُ سلاہی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ اتحاد ءُ پارلیمانی پارٹی ءِ سروک ءُ اپوزیشن باسکانی بہر زرتگ۔ گند ءُ نند ءَ جہانی ءُ دمگی جاور ہالانی ردا بلوچستان ءِ آؤکیں حکمت عملی ءِ سرا گپ تران بوتگ۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہورانی نوکیں رد ءِ واستہ الرٹ شنگ کتگ۔ 1 اپریل داں 4 اپریل ترندیں گواتانی ہمراہی ءَ ترونگل رچگ ءِ گمان اِنت۔ پی ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ 30 ضلعاں اے موسمیاتی سسٹم ءِ زیر اثر 18 ضلعاں کور ءُ شیپ ءَ ہار ءِ پیش گوشی کنگ بوتگ۔ کوئٹہ ءَ مروچی ءَ چہ تیوگیں صوبہ ءِ درستیں سرکاری نجی تعلیمی ادارہ پچ بیتگ اَنت۔ درستیں اسکول معمول ءِ ردا کلاس بندات بیتگ۔ درستیں اسکولاں معمول ءِ ردا کلاسز بندات بیتگ اَنت۔ محکمہ تعلیم حکومت بلوچستان ءِ گوشگ اِنت تعلیمی ادارہ نوں 5 روچانی واستہ پچ باں۔ کراچی ءِ گیشتریں دمگاں بے جاریں لین ءِ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ اِنت۔ گرماگ ءِ آمد ءَ گوں لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءَ شہریانی جیڑہ گیش کتگ اَنت، چرشی ءِ سبب ءَ ہمک روچیں زند باز اثرمند اِنت۔ شہریاں ہمگرنچیں حکام ءَ چہ زوت ایشی ءِ نوٹس زیرگ ءِ لوٹ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ میان استمانی ڈیجیٹل آپریٹر وی ون گروپ ءِ سی ای او کان ترزئی اوگلو ءُ آئی ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سرکار ڈیجیٹل آپریٹر ءُ صنعت ءَ سرمایہ کاری ءِ دیمروی دیگ ءِ واستہ پرعزم اِنت۔ مڈل ایسٹ ءَ چہ بحران ءَ ودی بوتگیں کمزور طبقہ ءِ رکھینگ ءِ واستہ بنجاہی سرکار، صوبائی سرکار ءِ نیام ءَ جتائیں تجاویز ءِ سرا تپاک بیتگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ دیوان ہم بوتگ۔ الیکشن کمیشن ءَ سندھ ءِ بلدیاتی سیٹانی سرا ضمنی گچین کاریانی شیڈیول شنگ کتگ۔ جارانک ءِ ردا صوبہ ءِ 16 ضلعاں 45 ہالیگیں سیٹانی سرا ضمنی گچین کاری باں۔ حیدرآباد، سکھر، ٹنڈو اللہ یار، جامشورو، مٹیاری، دادو، نوشہرو، سانگڑ ءَ ضمنی گچین کاری باں۔ سیکیورٹی فورسز ءَ کے پی کے ءَ دو کاروائی ءِ نیام ءَ بھارتی پراکسی فتنہ الخوارج ءِ 13 ناشرکار جتگ۔ I S P R ءِ ردا آپریشن باڑہ، خیبر ءُ بنو ءَ کنگ بوتگ۔ I S P R ءِ ردا باڑہ خیبر آپریشن ءِ نیام ءَ 10 جبکہ بنو ءَ سے خوارج جنگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ کے پی کے سیکیورٹی فورسز ءِ سوبمندیں کاروائی ءَ خراج تحسین پیش کنان ءَ گوشتگ، وطن عزیز ءَ چہ دری پشت پناہی ءِ ناشرکارانی سرجم ءَ ہلاسی ءِ واستہ قومی عزم برجاہیں۔ سیکیورٹی فورسز ءَ پیشہ ورانہ مہارت ءَ چہ بنو باڑہ ءَ ناشرکاراں جہنم واصل کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ بیجنگ ءَ چینی وزیر خارجہ وانگ ای ءَ گوں گند ءُ نند کتگ۔ ربال کار دفتر خارجہ ءِ ردا گند ءُ نند ءَ پاکستان ءُ چین ءَ مشرق وسطی ءِ امن ءِ واستہ پنچ نکاتی ایجنڈا ءِ جار جتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ مذاکرات ءِ بحالی ءِ واستہ پاکستان ءِ کوشش ءِ سرا تفصیلی بریفنگ داتگ۔ شکارپور ءِ دمگ ہمایوں ءِ حد ءُ بند جاگن سنکی ءِ دمگ ءَ ناشناسیں مردمے ءِ تیرگواری ءَ مردمے بیران بوتگ۔ ملزمان ویل ءَ پد تتکگ اَنت۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار 35 سالی گلزار برڑو ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش سلطان کوٹ ءَ سر کنگ بیتگ، جبکہ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ کراچی ءَ شیر ءِ نہاد ءَ 1 لیٹر ءَ 20 کلدار ءِ گیشی کنگ بیتگ۔ کمشنر کراچی ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا شیر ءِ ریٹیل نہاد 240 کلدار 1 لیٹر مقرر کنگ بیتگ، جبکہ ہول سیلر ءِ واستہ 225 کلدار 1 لیٹر نرخ طے کنگ بیتگ۔ ایران ءِ سرا امریکی اسرائیلی ارشانی رد برجاہیں۔ ڈی جی نرسنگ سسٹم آرگنائزیشن ءِ ردا ایران ءِ سرا امریکی اسرائیلی ارشاں کم ءَ چہ کم 10 نرس شہید بوتگ۔ اے نرساں ڈیوٹی ءِ نیاما نشانگ جوڑ کنگ بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ، ایران ءَ امریکہ ءَ گوں مذاکرات ءِ سرا تحفظات ہست انت، آ عارضی جنگ بندی ءَ ابید خطہ ءِ سرجم ءَ کش ءُ چیل ءِ ہلاسی ءَ ترجیح داں۔ آئی ءَ گوشتگ، امریکہ ءَ گوں براہ راست مذاکرات نہ بوگ ءَ انت، بلکیں جتائیں ذرائع ءَ چہ ایوک ءَ پیغامات ءِ تبادلہ بوگ ءَ انت۔ مروچی ءَ چہ 4 اپریل داں ملک ءِ گیشتریں دمگاں گرند گروک ءَ گوں ہور ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی شپ ءَ 3 اپریل داں ہور گواری بیت کنت، کمیں دمگاں 50 ملی میٹر یا ایشی ءَ چہ گیش ہور بیت انت۔